رونت مڈی گار بنت، نشان و نام بیگواہ۔ پرشنت کلاتیں دل ہدا، بلے توار ہچ نہ بیت۔ شراب ءِ ہوریں، شراب ءِ ہوریں آس ءِ وشبوئیں گلاب ءِ میتگاں۔ شراب ءِ ہوریں آس ءِ وشبوئیں گلاب ءِ میتگاں۔ اے شاعرانی جنتے، ادا بہار ہچ نہ بیت۔ سلام گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ نامداریں شاعر ارشاد پرواز سرائیں۔ او ارشاد پرواز ءِ پہلا شعر کجام گشندہ ءَ گوشتگ؟ اگہ شما کسی سوال جواب ءَ داں، کمنٹ باکس توکا کمنٹ بکنیں۔ او دیمی ویڈیو انشاءاللہ شما نام ہم گرگ باں۔ شما اے سوال جواب ءَ زانیں کہ ارشاد پرواز ءِ پہلا شعر کجام گشندہ ءَ گوشتگ؟ نور خان ءَ گوشتگ، عارف ءَ گوشتگ، نور اللہ ءَ گوشتگ یا دگہ کیا گوشتگ؟ مہروان چاروکاں، مرچی ویڈیو ارشاد پرواز نام ءَ، ارشاد پرواز ءِ لہتیں غزل و ویڈیو کلپ ما شمارے ویڈیو تہا پیش داریں۔ او شما ارشاد پرواز ءِ چاہنے والا ایں، گڑا کمنٹ باکس توکا الم کمنٹ بکنیں و ویڈیو لائک بکنیں۔ اگہ کسی ءَ کہ مئے چینل سبسکرائب نہ کتا، مئے چینل الم سبسکرائب بکن، پرچا کہ مئے چینل سرا شمارا وڑ وڑیں ویڈیو گوں وتی جندے بلوچی شادیں زبان ءَ دست کپی۔ بیائیں چاریں ارشاد پرواز ءِ شاعریاں گوں ارشاد پرواز ءِ جندے گالوارا۔ چینل ءَ سبسکرائب بکنیں، شیئر بکنیں، لائک بکنیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیاں نود شما سرا ساحل و ساچان باتاں، اللہ ءِ میاریں۔ یک ترمپے ءِ بستار ءَ ترپانے منی دیما، دریا ءِ وتی کد کہ کسانے منی دیما۔ مہکانی ئیں دشت انت و شراب انت و تئی تن، یک مورے گوشئے ناچ کنانے منی دیما۔ یک مورے۔ ہر ہمک کردار ءِ زندگ دارگ ءَ عمرے جتا، کسہانی پروشگ و نزارگ ءَ عمرے جتا۔ درمیان ءِ آس ءَ رودینتا دوئینانی طلب، تو منی و من تئی بس چارگ ءَ عمرے جتا۔ تو وتی ہاموشی ءَ را مان پوشتا زیمرے۔ اے شپ کٹی پدا استالگاں واتر کناں کایاں۔ اے شپ کٹی پدا استالگاں واتر کناں کایاں۔ من چماں روک کناں پہ تو دل ءَ اشکر کناں کایاں۔ ترا کہ شپ تہاری ءَ دگہ ترسے دل ءَ کپتا۔ زمانگ بیا ترا مرچی من لوگ ءَ سر کناں کایاں۔ بگوش سرگوات منا چنچو دگہ موسم کشیت باریں۔ من انچیں درچکے آں 100 سال ءَ پد ہم بر کناں کایاں۔ من قبر ءَ کل باں یا مندر ءِ پنڈت منا سوچی۔ چہ دراہیں مذہب ءِ قیداں وتارا در کناں کایاں۔ تئی ارشاد شعرانی ہیال ءِ جلوہاں زوراں۔ من 21می کرن ءِ بتارا شر کناں کایاں۔ اے شپ کٹی پدا استالگاں واتر کناں کایاں۔